میں نماز کیویں پڑھیساں اتنی جماعت کوں، اور تراویح دی نماز ہے۔ الحمدللہ میکوں استادیں نے ݙو سپارے قرآن پاک دے یاد کرائے نے، قاری عبید اللہ صاحب جیڑھے کہ مدرسے مخزن العلوم دے اندر پڑھیندے ہن، اور او ہن شاگرد قاری عبدالمالک صاحب دے۔ قاری عبدالمالک صاحب تے قاری عبدالخالق صاحب، اے ݙو بھرا ہن، سہارنپور دے ہن اور وݙے اچے قراء وچوں ہن۔ قاری عبید اللہ صاحب ہن، قاری عبدالمالک صاحب دے شاگرد ہن۔ تے ݙو سپارے میکوں یاد کرائے نے۔ جیسا تکبیر آکھی مکبر نے، تو حضرت سئیں رحمت اللہ علیہ صرف ایویں میکوں اشارہ فرمایا۔ ایویں اشارہ مصلے ݙے جو کیتے نے، میݙے اندر جتنی او خوف و خطر ہئی، سارے دے سارا ختم تھی ڳیا۔ میکوں اے پتہ نہ لڳا جو پچھوں میاں جی خیر محمد صاحب کھڑن، پچھوں استاد کھڑن۔ الحمدللہ توجہ تاں تھی ڳئی ہنیں دی۔ حضرت ثانی سئیں رحمت اللہ اشارہ اپݨے ہتھ مبارک نال فرمایا نے، میرے دل دے اندر جتنا خوف خطر ہا امامت دا، سارا ختم تھیا۔ اصل تاں توجہ ہئی انہیں بزرگیں دی، اور اے توجہات بزرگیں دے ہوندن تاں انسان کامیاب تھیندے، بغیر ایندے کوئی انسان اپݨے سر تے کوئی کامیاب نہیں تھی سڳدا، چاہے وݙے کولوں وݙا ہی بندہ کیوں نہ ہو۔ باقی رہیا کہ لنگر دا معاملہ، لنگر دا معاملہ اے ہے کہ حضرت ثانی سئیں رحمت اللہ علیہ اور وݙے حضرت رحمت اللہ علیہ، میں ہݨ تقریر کرݨ دا مناسب کائنی، میں صرف واقعہ تساکوں سݨا ݙینداں کہ وݙے حضرت رحمت اللہ علیہ دے دور دے اندر ہک اختلاف چلیا ہئی خاندان دے اندر، خاندانی مختصر ہئی کہ جائیداد دے بارے دے وچ، اور حضرت دی جائیداد کیا ہئی، کوئی نہ پیسہ ہا تے نہ کوئی زیادہ زمین ہئی۔ حضرت ثانی سئیں رحمت اللہ علیہ کوں سݙیو نے، فرمایو نے کہ تیݙا ہیندے بارے دے اندر کیا مشورہ ہے؟ کلہا سݙیو نے حضرت ثانی سئیں رحمت اللہ علیہ کوں، فلانا تیݙا ہیندے اندر کیا مشورہ ہے؟ میں جواب ݙتم، جواب حضرت نے میکوں کائنا ݙسیا، نہ ݙسیندے ہن کہ اے میں جواب ݙتم۔ فرمیندے ہن کہ میں جواب ݙے کری تے ولا میں عرض کیتی کہ حضرت اے میݙا احمقانہ جواب ہے، بقایا اصل میݙا جواب اے ہے کہ تساں میݙے واسطے ہک ݙیلھ زمین دا نہ چھوڑ ونڄو، صرف راضی تھی تے ونڄو، بس میکوں ایہو ہی کافی ہے۔ اے حضرت ثانی سئیں رحمت اللہ علیہ ڄݨ بچپن ہئی، کوئی وݙی عمر کائنا ہئی۔ تے اے جیڑھی خوبیاں ہوندن، او اللہ دے طرفوں ہوندن، انسان دے اپݨے علم دے اندر کائنی ہوندیاں۔ تاں میں تاں انہیں دے احسانات، انہیں دے والدین دے احسانات میں نہیں لاہ سڳدا۔ تے ایہو جواب ݙتو نے جو میݙے کیتے ہک ݙیلھ زمین دا نہ چھوڑ ونڄو تے تساں میݙے اتے راضی رہو۔ حضرت وݙے رحمت اللہ علیہ کوں ہنجوں مبارک آ ڳیاں تے ناں گھن تے فرمایا نے، فلانا میݙی لوں لوں تساݙے اتے ٹھردی ہے، لوں لوں، اے الفاظ۔ ول حضرت ثانی سئیں رحمت اللہ دا زمانہ 42 سال دا ہے۔ آپ نے اپݨی زندگی دے اندر جو جائیداد ہئی، ہک سرکاری طور زمیناں ملیاں ہن، آبائی زمین تھوڑی ہئی، تلے والے دے علاقے دے اندر حضرت نے ملک اللہ ݙتہ مسݨ ہوندا ہا اور عبدالرحمن خان قرئی ہوندا ہا، اپݨے ہنیں دا ٻال ہا، عاقل خان دا قرئی دا ٻال ہا، انہیں دے ذمے لاتو نے، انہیں نے ساری زمین شرعی لحاظ نال بیوہ دا حصہ بیوہ دا کڈھیو نے، ݙاݙی حوا صاحبہ مولانا عبید اللہ سندھی دی ٻالڑی، انہیں دا حصہ او کڈھیو نے۔ بقایا میاں ظہیر الحق صاحب چھوٹے ہن، ݙوجھے میاں رشید احمد صاحب ہن، تریجھے حضرت سئیں ہن۔ انہاں دی شرعی لحاظ نال جائیداد تقسیم تھی ڳئی حضرت دے بعد۔ ول حضرت ثانی سئیں رحمت اللہ اپݨی زندگی دے اندر جتنی جائیداد ہئی زمین دی، ساری ٻالیں دے ناں اور دھیریں دے ناں شرعی لحاظ نال منتقل فرما چھوڑی نے اپݨی زندگی دے وچ۔ الحمدللہ کوئی جھڳڑا کائنا پیا ہئی، نہ کوئی اختلاف پیا ہا۔ اے لنگر خانہ جتنا ہے، حضرت والد رحمت اللہ علیہ نے اپݨی زمین بقایا ݙے، جتھوں انہاں نے مطالبہ کیتا، انہاں کوں راضی کر چھوڑے نے۔ اے لنگر، لنگر خانے کیتے وقف فرما ڳئے ہن کہ ایندے اندر میݙے پتریں دا، ٻئے دا، کہیں دا ہی حصہ کہیں نہ ہوسے۔ اس لنگر دے متولی ہوندے قبضے دے اندر۔ اے حضرت اپݨا والد صاحب رحمت اللہ علیہ نے ایویں کیتا۔ ول والد صاحب دا دور جیڑھا ہئی، الحمدللہ، او 35، 36 سالہ دور ہے۔ حضرت دے انتقال دے بعد اے بھرا موجود ٻیٹھن چے، 6، 6 ایکڑ زمین امدی بھراویں کوں اور 3، 3 ایکڑ امدی ہک بھیݨ ہے سری ہوں کوں۔ شرعی لحاظ نال او زمین ساریں دے سپرد کر ݙتونے۔ کجھ زمین 3، 3، 2، 2 ایکڑ ٻئی ایݙوں امدی، او وی سارے بھراویں اور بھیݨیں دے سپرد کر ݙتن۔ کوئی الحمدللہ اڄ تک اسیݙا بھراویں دا جائیداد دے بارے دے اندر کوئی اختلاف نہیں تھیا اور نہ اڳی تے انشاءاللہ تھیسی۔ وݙے حضرت رحمت اللہ علیہ ہن یا ثانی حضرت رحمت اللہ یا اسیݙے والد رحمت اللہ علیہ، انہیں نے لنگر دا پیسہ لنگر تے کم لاتے، جماعت تے کم لاتے، اپݨے تعمیرات تے اور اپݨے زیورات دے بخاندان تے، سونے اور چاندی تے الحمدللہ انہیں نے خرچ نہیں کیتا۔ اسیݙی جتنی زیور ہوندا ہئی، 1 تولہ، 1.5 تولہ، 2 تولے، اے کوں تقریباً اتے کوئی کائنی بندہ ڳیا۔ چاہے اڳلے ݙینہہ نکاح تھئے اسیݙے اپݨے پوترے دا، میاں محمود دے ٻال دا، اوندے اندر ہی شاید 1، 1.5 تولہ ہئی سونے دا، ٻیا کائنا ہئی۔ مکانات ایہے ہن جیڑھے سئیں ہوراں دے مکان ہن، تساں ݙٹھے وے، ایہو لنگر خانہ ایہو ہے۔ کھاوݨ پیوݨ جماعت دے خدمت دے اتے پیسہ لڳدا رہ ڳیا الحمدللہ۔ انہاں نے ذاتی جائیداد کوئی ہی نہیں بݨائی۔ اتے میݙے واسطے دعا کرے جو میکوں اللہ تعالیٰ انہیں دے نقش قدم تے ٹرݨ دی توفیق عطا فرمائے۔ اسیݙا جماعت دے نال خدا واسطے دا تعلق الحمدللہ، کݙہیں چندے کیتے، کݙہیں تعاون کیتے، کہیں دے اڳوں اپیل نہیں سے کیتی۔ چاہے لکھوں گا روپے وی لڳ ویندن، اسیکوں فکر کائنی ہوندا۔ لنگر دے اندر ہݨ جتنے مہمان رہ ڳئن، الحمدللہ اسیکوں ذری فکر ہی نہیں رہیا روٹی پاݨی دا، مہمان ٹکاوݨ دا۔ پرلا دیرہ جدا ہے، اے دیرہ جدا ہے، مسجد جدا ہے، مدرسہ الحمدللہ میں وسیع بݨوائے۔ کوئی اسیکوں پریشانی کوئی نہیں جو بھئی اسیکوں کوئی پریشانی ہووے۔ بھرا اپݨے جہیں تے ہن، میݙی اولاد میݙے اپݨے جہیں دے وچ ہے۔ انہیں کوں میں نہ پوترے کوں، نہ ݙوہترے کوں، نہ اپݨے ٻالے کوں لنگر دے درمیان دے اندر کوئی شے میں نے نہیں ݙتی۔ حالانکہ والد صاحب نے میکوں مالک ہی بݨا ݙتا، لیکن اپݨے ٻالے کوں، چاہے ݙوہترے ہن، پوترے ہن، سب کجھ ہے، مگر انہیں کوں میں لنگر خانے دے اندر اڄ تک نہیں کوئی شے نہیں ݙتی سوائے دے۔ او اپݨے گھریں دے اندر ہن، میاں زبیر صاحب دا اپݨا گھر ہے، میݙی گھر والی دی زمین ہے، اتھاں ݙتی ہاسے میاں انیس صاحب کوں، میاں انیس صاحب کنوں گھدی مولوی عبدالرحمن دے موقع تے، مولوی عبدالرحمن صاحب کنوں گھن تے سئیں دا تبادلہ کیتوسے۔ اے ٻالیں دے جہیں جیڑھا ہݨ زمین دے اندر ہن، میݙی اپݨی گھر والی دے حصے دے وچ جیڑھی زمین ہے، اتھوں اساں نے مکان انہاں کوں بݨا ݙتے۔ سادے مکان نے الحمدللہ، وݙے کوٹھیاں کوئی نہیں۔ تے بہرحال اڳی تے سو اے دعا کیتی رہ جو میں تقریر لمبی چوڑی کریندا کائنی۔ اے بھراویں نے ݙتے، اے میکوں قبول ہے، سمجھو ہے۔ باقی رہیا جو انشاءاللہ جہاں تک تھی سڳے میرا بگاڑ خاندان دے کہیں فرد دے نال ہے وی کائنا۔ چاہے کوئی میرا کہیں دے نال کوئی، نہ اندر والے نال، نہ ٻاہر والے نال، نہ جماعت والے نال، میرا کہیں دے نال جھڳڑا الحمدللہ نہ تھئے، نہ تھیسے اللہ انشاءاللہ۔ باقی اے جو بھئی دعا میرے کیتے کیتی رہ جو استقامت دی، کہ اللہ تعالیٰ استقامت ݙیون، اتے ٻیا ہے جو بھئی خدمت دی اللہ تعالیٰ جیویں توفیق ݙتی ہے، ایویں توفیق تھیندی رہے۔ والد صاحب الحمدللہ، ݙاݙا صاحب سئیں رحمت اللہ علیہ، جتنی تھی سڳی ہے میں نے انہاں دی فرمانبرداری کیتی ہے۔ میاں ریاض صاحب کوں پتہ ہے، سارے بھراویں کوں پتہ ہے۔ دعا کرن سارے حضرات کیتے، ہنائیں کیتے بھی، موجودین، حاضرین، غائبین، سارے کیتے۔ انہیں طلباء کیتے، ٻنہیں طلباء کیتے، پاکستان دے جمیع علماء، جمیع متعلمین، جمیع طلباء، سارے کیتے۔ شر شیاطین، شر حاسدین دے شر کنوں اللہ تعالیٰ محفوظ فرماوے۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين برحمتك يا أرحم الراحمين. جملہ اسلاف جتنے اسیݙے حضرات گزر چکے ہیں، اللہ تعالیٰ انہیں دے درجات برزخ دے اندر بلند کنوں بلند فرماوے۔